یا سنگت ہم چی گوشی ہو؟ ہاں۔ چی چلی جست بکن، چلی مزن بی چی بی؟ چلی شے مرید بی۔ شے مرید بی۔ اچھا، بیا، بیا کلے تیارے، وشتامدارے، چکا چکے، رمضانے۔ واجہ شما نظر آباد بیگاہ گندگا، رمضان شریف بیگاہ رشی مردم پکوڑا زورگا، سمبوسہ زورگا، شیر زورگا۔ مہنگائی است بلے آ وڑ نہیں، من کرا سک کم، کم و بس کم است۔ شیر ریٹ 120 کے پیسہ 100 بوتا، انچو مہنگائی سالا نیستی۔ شما پشتا گندگا نظر آباد مارکیٹ بازار گندگا کہ رشی علاقے گونڈو منی پشتا گونا گوں، دیما گونا گوں۔ سلام کلیں راج، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی رمضان شریف ءِ چارمی روچیں، 1447 ہجری۔ او ما نظر آباد بازار بیگاہ ٹیم چکر رہے، مردماں رمضان شریف بارہ جست و پرس کنیں، کسانی ویڈیو بنانی۔ او شما منی ہمراہداری کنیں کہ رمضان بازار جست و پرس کنیں، برے مردم رمضان شریف ءِ او ای خاص کر گران نہادی بارہ مارا چی جواب دیاں۔ او ناکو رحمت، چون گوزگا تئی رمضان شریف، مرچی چارمی روچیں؟ رمضان ماشاءاللہ سک زبردست گوزگا ایں۔ او موسم وشیں، او رشیں بازار۔ ہاں، رمضان شریف چونیں؟ برابر ہے۔ گران، چیز گران ہے۔ چیز گران ہے، ارزان ہے۔ ہاں، ارزان نہیں، ہاں۔ کون گڑا وشیں رمضان شریف گندے؟ مئے نیمگا فی الحال وشیں، برابر ہیں۔ دیم تر گران عربی؟ دگہ نیمگا نزانے آؤ اچھا۔ شیشاں۔ چون رمضان شریف؟ رمضان شریف شریں۔ وشیں رمضان گندے نا۔ ہچ تکلیف مرد نہیں۔ بھائی، ای ما اتکن کاوالے کرا، ای کا لوٹکی 50 کلدار نوک کشی۔ لوٹکی کجا کائیں لالا؟ ہاں؟ کجا کائیں؟ ای نظر آباد ہے۔ نظر آباد ہے گی؟ ہاں۔ کم تر نبی؟ بیگاہ ٹیم بی، بیگاہ ٹیم کا اتکا، 50 کلدار لوٹکی، گونڈلاں نشتگاں، ہر دل سرا بہا کنگاں۔ رمضان چونیں؟ روچگا روچ نہ؟ روچگا الحمدللہ۔ چچو روچ مرچی رمضان؟ ہاں؟ رمضان چچو روچ مرچی؟ مرچی چارمی۔ چارمی روچی؟ ہاں۔ مکمل روچگے؟ ہاں۔ روچ شپ روچگے؟ ہاں۔ اب شپا ہو گئے روچگے؟ تو رمضان شریف چونیں؟ رمضان شریف سک وش ماشاءاللہ۔ بلے من سک تپیگاں۔ تپیگے مرچی والی بس؟ تپیگاں، کلگے، پشانکے، پدا چینگو ادر منی سرا جنگا۔ ازر، او ازر تنگو زار انگو۔ زار ہیں، ہاں۔ من ترس لرزاں، ہمیں وجہ چہ من ترسی چہ ما بے وقت اتکم۔ ہاں۔ چون رمضان شریف؟ ماشاءاللہ، اوکے۔ اوکے؟ اوکے، ماشاءاللہ، وشی۔ تو چولا مولا بہا کنگا؟ چولا مولا بہا کنگا سیڑا۔ ہاں، صابر استاد، ای رمضان، ای چون ای رمضان؟ ای رمضان ما ٹینٹ برا دگر رمضان دار نا۔ تو ماشاءاللہ گوستگیں ہم رمضان تو ما ٹینٹ۔ اچھا، تو گوستگیں رمضان تو ما وامدار ہم، کام نہ وامدار پتا؟ انو ما وامدار نہ، من ہمزامات کمک داتا۔ اچھا، ہمزامات کمک داتا۔ ہاں۔ اچھا، ما اتکگیں دکان سیٹے کرا سیٹ میں اول مردم ایشاں بگوش تو دکان نام آنا، مردم دکان نام بزانا۔ المکی درزدہ سویٹ میٹ اینڈ برگر سینٹر نظر آباد۔ اچھا، نظر آباد۔ جی ہاں۔ چون رمضان شریف؟ رمضان شریف برابر ہیں، وش راو گئے ماشاءاللہ۔ اچھا، تو کشکلا تے گئے؟ ما ہو۔ ادھر نظر آباد کا چیز میزے کر کے پتہ رہا ہے؟ آؤ۔ چون گڑا یہ چیز گران ہے آج؟ چون ادا؟ یہ چیز وش ہے ماشاءاللہ، رمضان وش وزن ہے چکر۔ اے چون ہے؟ بس یہ وش ہے۔ وش ہے نا؟ چہ ظاہر کم نماز ہے۔ یہ تو یہ رمضان، یہ نماز کے آمد ہے۔ ہاں۔ اسی رمضان شریف وش ہے۔ سب کو گران ہے، وش ہے کیا رمضان۔ ہے؟ رمضان برار وش ہے، سکے وش ہے رمضان ہے۔ موسم اچھا زبردست ہے، ہچ پریشانی ٹینشن نہیں۔ اچھا، حاجی صاحب، رمضان ماشاءاللہ سکیں وشیں رمضان، ماشاءاللہ چارمی روچے، سجنے مردم۔ ہاں، بڑا چون مہنگائی، گران نہادی۔ گران نہادی شہر نے نثار ہمشی جوش و خروش گما روان بردا ماشاءاللہ۔ بردا کو آزمان رو؟ آو کجا رو دگہ؟ آزمان چے کن گران نہادی؟ گران نہادی کجا برو دگہ؟ زمین سر چا گران زمین سر وڑا ہمیشہ۔ رمضان شریف و چونے تی دکان ماشاءاللہ۔ دکان شکر اللہ حکم برابر ہے۔ ہاں؟ برابر ہے۔ سودائی چون بوگئی؟ سودائی ٹھیک ٹھاک ہی برابر ہے، بلے آور نہیں، بارڈر سر بارڈر بند ہے۔ اے شکی مچی چکی؟ یا 500 کلدار ہے۔ 500 کلدار ہے، پدا اس تو کا، یا اچی مٹکئی؟ یہ کمبکی مٹکئی، اچھا، شی کمبئی۔ فائدہ دواں۔ ہاں۔ شی ہمشی ورگا اٹکنے نا، ہاں۔ ورگ پدا سرد نہ کن۔ چی واسطہ سرد نہ کن، تو ورگا تری ماں کا ایر کن، ہمیں واسطہ سرد نہ کن۔ سرد نہ کن، گرم نہ کن۔ سرد نہ کن۔ اچھا، سرد گرم نہ کن، سرد نہ کن۔ یہ گران نہادی بارہ تو چی گوشے؟ گران نہادی، گرانی مہنگائی آسمان سر ہے۔ آسمان چی کن؟ من نزاناں انچو گوشاں۔ اور زمین سر اچی گران چی آزمان۔ اچی گران کتا شت پر بیت اڈے بکن۔ اچھا، میں پدا باب بیتی۔ آ، وت بیتی، ہاں، کم سستا ہے۔ سر بیتی۔ اچھا، تئی انگو بازار جست پرس کتا گران نہادی است چیزانی ریٹ کم ہے۔ اے رمضان کمو مہنگا، باقی پتہ نہیں، بلے منی خیال توکا رمضان چونیا کمو مہنگائی کہتے بارے چیا واسطہ نا۔ اچھا، بس رمضان کہتے، رمضان علی پدا ما ریٹ کم بی۔ رمضان علی پدا ریٹ۔ یہ وجہ نظر آباد شیران روگان، شیر ظفر ہے۔ من کرا ریٹ چکل دیگا ایں۔ انا نا، ریٹ وڑ نہیں، انگا بڑھتا 50۔ اچھا، بڑھتا۔ پورا دسمبر ماہ ایں، ہاں۔ جنوری ماہ ایں، گندے نا۔ ورگ مچیں۔ ورگ مچیں، گندے نا، اللہ شکر ایں۔ بس گرانی کمو۔ گرانی پرواہ نہیں، ہما ڈولا گرانی، ہما ڈولا رسی۔ او اللہ تعالیٰ داں گندے نا۔ انو گرانی ہما وڑا ما سبک بھی ہے، ہمیں وڑا۔ ہاں، بس اللہ تعالیٰ داں دیگا ایں۔ دیگا ایں۔ گرانی آدی ہست نہیں۔ گرانی آدی مچیں۔ ہرچی گرانی؟ دروگ گرانی۔ اچھا، انچو گوشاں کہ گرانی آدی آزمان سکیں، راستی؟ حقیقت ہے۔ گڑا گرانی آدی آزمان زمین اگرچہ گرانی چیز۔ آو دا کمو برے، آ شتے تر سمجھائیت کت۔ یا وش تامی باکلیں تامداری، چکا چکی نائکے رو رہے، وش تامداری، زبردست چیزی۔ ہاں، گران، زبردست۔ گران دیگا، ایک کم گران نہیں۔ نہ، نہ، سستا دیگا، سستا دیگا۔ آؤ، آؤ، سک سستا ہو۔ فی سبیل اللہ۔ آؤ، آؤ۔ ہاں، منت وار۔ بل ورا۔ ای سمبوسہ وشی کودی سمبوسہ آنچن ریٹ چونی؟ ایشا ہما 20 کلدار واجہ دائیں۔ یکی 20 کلدار۔ 20 کلدار۔ اور بانگا چہ پیسر ماشاءاللہ درست اللہ۔ منی اللہ شکر اللہ، او۔ ہاں۔ او۔ منی ہچ نہ بچی۔ شیر کے اسے زردے کلر علی سے تو کہیں۔ ہاں۔ یہ جاگہ نہیں سے بغیر تئی دکان چابید۔ جی ہو۔ یہ تو واتے اڈ کنے چون؟ شما واتا اڈ کنے، یہ علی شیر ہیں۔ ہاں۔ پدا مش بنائنے، پدا ایرا کنے۔ اچھا، ایرا ہی کنے۔ ایرا ہی کنے، انشاءاللہ۔ پورا ایرا جندے تام آ۔ ایرا جندے تام۔ انشاءاللہ۔ انشاءاللہ، 300 کلدار، مہنگائی وجہ چہ 300 کلدار، 250 علی سے۔ ہاں۔ ظاہر ہے مردم اچو محنت کے کان، اچو سامان ماں کان، گڑا 50 کلدار ضروری۔ گڑا مردم ضرورت تھی۔ آو، ماشاءاللہ در کے۔ ارے سامان گرانا گرانا۔ سامان گرانے۔ گرانے۔ آو۔ پیسری رمضان آو، انو رمضان تو کا تو بیچارے گرانتری، کمتری ریٹ۔ ریٹ کم بوستری، آ چکرا سستا ہوتا۔ ہاں۔ انو گرانتر کم ہو۔ انو ہو۔ گران یادی۔ گران یادی، ما و بازار شاپنگ نہ کنے، چاکہ ما و نہ آئیں بازار چیز نہ دے، چک بک زور انت ما۔ تئی تماشا ہی۔ ہاں، ما وقت تو بس بنند وار۔ ہاں، بس وار۔ او گران بیشر نہ بیشر، ہاں۔ منا پرواہ نہیں۔ ما نشتگا، ما نہ گران ہے، ارزان ہے۔ او بلے گران یادی بارہ تو گپ کو من کل انو نظر آباد زبر کر شیر کمو ارزان ہے۔ کیش ارزان ہے؟ 120 تھی۔ 200 ہے؟ آوڑے سے دوگ۔ دوگاں 200 ایں کہ؟ آو، 300 بوتا ہے۔ پیسر، یہ بے استے 200 پدا بنے 200، 200 اتکا بلے۔ بلے آ شیر نہ۔ آ علی، آ، علی نہ، علی نہ۔ علی سستے ہیں، 250 ہیں مرچی۔ زیبا شیر دوتا 200 کلدار تو کش شی مانا روگن مانا۔ یہ نوکیں شیر اتکا۔ نوکیں شیر اتکا۔ مو کمپنی ہے نا؟ مو کمپنی ہے۔ کمپنی۔ یہ زبردست ہے۔ وہ اچھو گران کتا۔ ہاں، چی گران کتا، وہ گران ہے دیما ٹیکسی۔ اچھا، اچھا، دیما زورے گران، دیے گران۔ او ظاہر دیما کے گران کا مارا مجبور ما مردم گران کچھ۔ دکان والا گران کتا، دکان دکان والا نہیں قصور نہیں، دیما مردم قصور نہیں۔ اچھا، دیما کتا گران، شما کتا گران۔ ہاں۔ یہ دیکھا گڑا زبادی، یہ دیکھا چونا، یہ شن شیر۔ زبادی میں، جب زبادی میں واشی شیری دانگی 120 کلا۔ یعنی دوگانی۔ دوگان دانگی 200 کلا۔ 200 کلا۔ او۔ گڑا مردم زورکاں۔ او۔ نہ گوشن گران من زوری داکاں، شما رابر بدیاں۔ اے نہ، ہچ نہ گوشن۔ کہاں ضرورت رواں؟ بلے من کلی رمضان شریف انچو گران نہیں ہاں۔ نہیں، انچو گران نہیں کہ مردم گوشگا، بلے پدا بھی کم و باز مہنگائی است۔ مہنگائی چی ہما بنیاد چی بنا چی مہنگائی نو ادا کہتے ہو رہا۔ نہ، بلے ای تو نظر آباد بازار تو کن نشتگے گندگا روچگی گیشتر دپچی والا۔ منی حالا کمکے ممکن ہے روچگی گیشتراں۔ اکل مسیت پر رہنا۔ مسیت پر رہنا، بس باز دپچے بلے بزاں چون ہاں؟ ہاں۔ این نماز گونا گون۔ باز دپچے، ہاں۔ اچھا، دپچے، بلے ہاں۔ بزاں روچگی گیشتراں۔ روچگی گیشتراں۔ ہاں، روچگی۔ چون ہے رمضان شریف؟ رمضان شریف برابر ہے۔ ہاں، رمضان شریف برابر ہے۔ شے تو رمضان شریف بارا کم اور یار گپی بکن کوئی۔ رمضان شریف ماشاءاللہ سک باز وش ہیں جان۔ موسم ہم سک باز موسم وش ہیں۔ گرانی آدی والا بگا۔ گرانی آدی سک چیز گران ہے جان۔ ہمیں مست بوتا 190، انو 130، 120۔ اچھا، درکے۔ نا، دو ٹرے درکے، گیشت در نے۔ دو ٹرے درکے۔ دو ٹرے درکے۔ اچھا، مہنگائی است؟ مہنگائی است کہ پارگی حساب چے ما یہ کم از کم میرا بنائے تا شش ٹرے، ہشت ٹرے۔ اچھا۔ انو زیادہ زیادہ دو ٹرے در آئے گا۔ دو ٹرے ہمیں مہنگائی وجہ چے۔ پاری ما داتا 200۔ ہاں۔ انو علی سے جند کے 250 ہیں، ما 250 داتی نہ کھانے۔ ہاں، گواتے کے کیلو ہی انو کم از کم 2500، 3000۔ اچھا، گواتا منگو؟ گواتا کو ماننے۔ اچھا، گواتا کی مان۔ گواتا کی مان۔ اچھا۔ نو پمیش کا مہنگائی۔ انشاءاللہ باز مردم پسند بھی۔ یہ چیز گران ہے؟ سک گران ہے، ماہی کی خاص کر غریب گنجائش ڈن نے۔ اور صرف چون کر گئی؟ رمضان شریف ماشاءاللہ وش گوزگائیں۔ وش گوزگائیں۔ ہاں۔ چون رمضان شریف کرتی؟ رمضان سک وش ہیں ماشاءاللہ۔ آؤ۔ ہاں؟ الحمدللہ۔ دکان نام ہے شمئے مردمان؟ دکان آل نیاز ہول سیل مارکیٹ نظر آباد۔ اکرم تو چمے نوکی سیریز چکر لگائیں، رمضان شریف پہنچ شما کنائی؟ مردم لوٹ کن شما۔ رحمت ہے؟ ہاں۔ یہ لازم، اوکے۔ رمضان شریف آؤ۔ رمضان شریف ما لازم مجبور ہیں، ما وتی چاروکانی اچھا۔ ڈیمانڈ پورا بکنے۔ اچھا، کنے۔ مجبور ہے کم کم وجہ ناکو رحمت ہیں۔ خیر، آ وڑا نبی، بل دپ چے وڑا، بلے بزاں پدا بھی مردم ما دل پروش نہ کنے، آ نانا دینی، انتظار نہ فرمائے۔ انتظار نہ فرمائے۔ انشاءاللہ۔ منت وار ناکو۔ چے واسطہ یہ وڑی؟ ایران ءَ چوشی گران پیدا کہ ما نزان ایران ءَ جنگ و جرل ءَ چوشی سامان ہمودا ایران ءَ چی گران ہے، اللہ عالم بارے ہمودا گران ہے، پیسر چو کم نہ۔ پیسرا سستا ہے، رمضان وجہ شن گران کتا اللہ بزان۔ ہاں، شریف چونی ایسے حال نہیں نظر آباد نا۔ ہر جگہ مردم زیادہ روچگاں دپ پچاں۔ ارے نظر آباد ہم سک باز گندگاں دپ پچاں۔ دپ پچاں۔ دگہ جا خیر ما سرپد نہ کہ نشتے نشتے رمضان ہے۔ ہاں۔ نظر آباد ہم گندگاں سک باز مردم دپ پچاں چی نوجوان ماشاءاللہ۔ اٹا کٹاں جون گلڑ برابر۔ حالانکہ موسم وشیں موسم۔ موسم وشیں زبردستیں دی۔ ہاں۔ بلے مچین انگا دپ پچاں۔ منت وار۔ نظر آباد بازار ءَ شکارتی مردم جست کتا گران نیادی بارا و وشیں ویڈیو من کلا اصلا بنے۔ مردم کو گران آ وڑ نہیں کہ آ وڑ گران بی بی۔ پچ بارڈر بندی ہیں، بلے انچو انگت گران نہیں، ماشاءاللہ۔ مرد زرگان آتی شما مجبوری کہ دبوچ بزوری۔ تیش تو؟ من چے پوچھی؟ تو گران ہمیں بارا مردمانی بارا مردم چا انچو یعنی گران نہیں ہر چیز کہ مردم گوشن کہ سر جان، گران نیادی من نزنی مردم اے کجا مردم تک اے گپ تک گران نہیں۔ ہے نا، گران، گران، بلا، ای وڑ کہ گوشن ای وڑ نہیں، پتہ شیری پیسر 100 بوتن، 120 تھی۔ دگہ شیری اتکن اوکے نا، اے 200 ایں۔ دگہ فروٹی مالٹا ایں 200 ایں۔ انچو چی گران نا۔ خیر، اے ہما گوشت ایں 800 ایں۔ مردمان طرف تی جواب وت داتا کہ گران نا، بہرحال مہنگائی بلے ہمیں اندازہ تک ہستے کہ سیرے سردا 250، 300 کلدارے، سیرے کٹک 100 کلدارے۔ ہاں۔ انو عام مردم اگا نارملی دبوجی منی خیالا بکن۔ کٹگی تا بود، اگاں پکوڑے ترتیبے بزوری 500 کلدار کم مکے۔ یعنی جان، یک مردیں آدمی، یعنی چوکے 500 کلدار شیری۔ یعنی گرانی مردم شاں کہ انو میکسیمم مردمانی روزگار جندا تو بچار کہ آیانی روز چی چکے۔ ہاں۔ روز منی خیالا 1500 گیشتر نہ، نا 1500 توکا طرف تی دبوج ایں، سحور ایں، شام ایں، اے چیز کنی کہ 1500 سک کم ایں و مہنگائی آزمان اشتا زمین نہ نہیں۔ آزمان چی کنا؟ ہمیں آزمان شتا زمین نہ نہیں نا، ہمیں واسطہ مردم مہنگائی۔ گران نہیں گڑا مردم گوشگا گران نہیں نا، اچھا، ہمیں واسطہ گران نہیں کہ آزمان شتا۔ ہاں، مہنگائی۔ اچھا، دیکھیں، مطلب، جست کتا کہ انو رمضان شریف ماشاءاللہ روچگی و آکے بے روچگی ہم۔ لہتے چہ کہ زیادہ مردم روچگاں، لہتے چہ دپ پچیں واسطے بعد ای موسم، موسمی دپ پچیں واسطے۔ سر، روچگ دارگا گوں موسم تعلق نیست کہ موسم سرد ایں یا گرم ایں۔ روچگ دارگ مردم جندے ہما ضمیر ایں، جندے ہما ذہن ایں، او ہما ہستے نا۔ ہاں۔ نو انو منا اگاں روچگ بوگی نہیں، تو زمستان توک بھی روچگی 10 گھنٹہ بھی، بھی من روچگ نہ بھی۔ اگاں منا روچگ دارگی، اگاں 13، 14 گھنٹہ بھی، بھی گرماگ بھی، بھی جون جولائی بھی، بھی من روچگ بھی۔ ایشی واسطہ ہچ ضرورت نہیں۔ اے دل دارگی۔ اے دل دارگی۔ او کسانے کسانے گونڈواں روچگاں مزنیناں وتی ہما معدہ شکایت کناں کہ باوشی ما معدہ بیماراں، باوشی فلاں بیماراں۔ نہ، آیا روچگ بوگی نہیں وت۔ منت واراں۔ سلامت بات۔